گڑا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ادا ایک ارشاد فرمائے، ان الشمس والقمر لا ينكسفان لموت احد۔ چون اے روایتی تہا اے ہم ہستیں کہ ہمے روچا رسول اللہ صلی اللہ علیہ وسلم دیدگیں اولاداں، صاحبزادیاں، یکی وفات بوتہ تو ہمے روچگر حالت ہم دیما ات۔ گڑا صحابہ ہمے اندازہ جت کہ شین گرانیں روچی ات کہ اللہ رسول صاحبزادہ دنیا اشت و ہمشی غم پچہ روچا را روچگرا گپت۔ اے خبر رسول اللہ صلی اللہ علیہ وسلم گیشینت و گوشت کہ چو نہ انت۔ اے اللہ امر، اللہ حکم، موت و زندگی ہم اللہ حکم۔ و مہگر و روچگر و اے حالات و اے سردی و گرمی و اے ہور و گوات و اے تمام چیز اللہ حکم۔ ان الشمس والقمر لا ينكسفان لموت احد۔ پہ کسی بیرانی و وفاتیا روچارا روچگر نہ۔ جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم وت چہ دنیا شت، ہم آ روچا روچارا روچگری نہ گپت یا ماہارا مہگرا نہ گپت۔ بلے اگر ہنچین حالتی واقعتی شمے سر گوست، فاذا رأیتموهما فصلوا، گڑا چین وقتی کہ شمے سر گوست، گڑا نماز بوانے، وادعوا حتی یکشف ما بکم، و پدا نماز ءَ رند دراج کشیں دعا بوانے، دقیقہ، 2 دقیقہ، ساعتے، 2 ساعت، تاکہ روچ یا ماہ اے گرفتاری تہا ایں، تا آ وقتا شما یک پیم دعا بکنے، تاکہ اللہ رب العزت اے یک قسم مصیبتی، مسئلہ، پریشانی، اشرا اللہ ذات چہ شما سر دور بکن۔ ابو مسعود رضی اللہ عنہ صحابی۔ قال النبي صلى الله عليه وسلم، ہمیں پہ، ان الشمس والقمر لا ينكسفان لموت احد من الناس۔ ہچ پیمیں مردم یہ وفاتیا اے حالت نہ کہ روچا روچگر بگیر تو ماہا ماہگر بگیر۔ ولكنهما آيتان من آيات الله۔ اے دوئیں حالت چہ اللہ قدرت نشانیاں یک نشانی ہے۔ سائنس تحقیق روچ درمیانہ و ماہ درمیانہ زمین کے فلان کے، اے دراہ یکے دستا یاں، وتا وت کے کیت؟ یکے دستا و مرضی آیاں، کیرا کجا بیاری، کجا ببارتی، چون پکن تو چون مکن، ہمائی مرضی۔